جگر جسم میں اپنا بنائی رکھنا۔ دھوکے باز مالاں والیو، دھوکے باز فریبی چلاک، اساں جھلا سمجھ کے کوڑے پلائی رکھیا۔ دھوکے باز فریبی چلاک، اساں جھلا سمجھ کے کوڑے پلائی رکھیا۔ ہن میں کیا کرنا رہیا شیراز صاحب؟ جھڑکاں سہیاں، جھڑکاں سہیاں، تے ہر گل قبول کیتی۔ ہر اڑی منی ہے۔ جھڑکاں سہیاں، تے ہر گل قبول کیتی، وہ کیڑا ناز نہیں اس نا میں چائی رکھیا۔ کیڑا ناز نہیں اس نا میں چائی رکھیا۔ وقت سرکاراں نے، او جھلیا قدر، او جھلیا قدر تیری پھر وی میں جانا۔ او جھلیا قدر نوجوانی جنان پھر وی۔ او ساری عمر او کلیجے نال لائی رکھیا۔ ہائے، ہائے، ہائے۔ دوستو، بڑی سی گل تے صحیح ہے۔ ساری عمر کلیجے نال لائی رکھیا۔ لیکن انشاءاللہ اس تو اگے ادھروں وی رسپانس اچھسی۔ اے نہیں ادھروں نہیں اچھن لگا۔ تساں کلیجے نال لائی رکھیا، تے اس وی کوشش کرساں کہ تساں وی کلیجے نال لائی رکھساں۔ تھوڑی جی سازاں نی سیٹنگ کرنے آں تے پھر ایک دو دو شعر ہور دوستاں سناساں۔ پھر نال دوسرے دوستاں دی آنی چاہت ہوسی۔ سلیم گل سرکار نا سی کہ رس لوک سلیم دی گل کوئی نہیں، رٹھے یار پیارے نہیں چنگے لگدے۔ شعر کشف راوی سرکار نے لکھیا ہے کہ بھائی موسم بہار وچ ملیا وے، موسم بہار وچ ملیا وے، کھلے پھل گلزاراں وچ سوہنے لگدے۔ او کجرے سواب دے ناز جگیریاں دے۔ او موتی موتی نے یاراں وچ سوہنے لگدے۔ او چن لگدا اے سوہنا وچ تاریاں دے، پنچھی اڈدے اڈاراں وچ سوہنے لگدے۔ راگی آ ہن اساں وی بھیا کرنے آں۔ بیٹھے یار وچ یاراں وچ سوہنے لگدے۔ تو پہلے گلے شکوے کیتے نے، پھر آخر پھر منی گئے۔ میں کٹھے رہساں۔ چوہدری ثاقب صاحب یو کے، واجد صاحب یو کے، چوہدری زبیر یو کے، چوہدری انصر صاحب۔ جیڑی گل انہاں پیش کیتی ہے، تاں میں مزید تھوڑا جہا انہاں کی ہور سمجھانا ہے۔ میں نکا ہاں، لیکن کوئی بھی بندہ کمے نی گل کری سکنا، حاجی صاحب جانے ہو۔ سجنا، ٹٹے ساز وی سینے وچ درد رکھدے۔ انہاں دوستاں نی چاہت وی سی، تاں گلاں نے نال گل وی ہے۔ ٹٹے ساز وی سینے وچ درد رکھدے، سراں سوز دیاں تاراں کلیاں دیاں نے۔ محرم دل دا ہائے پتہ ضرور رکھدا، کیڑی طرفوں مہربانیاں ہو رہیاں۔ محرم دل دا پتہ ضرور رکھدا، کیڑی طرفوں مہربانیاں ہو رہیاں۔ خزاں اتے بٹلے آلیا، خزاں اتے الزام نہ لا کملے، او پہلے پچھ ہاں جا کے بہار کولوں۔ کیڑی گل؟ نازک پھلاں نوں ہائے کیڑا کوئی جین دیندا، جنہاں راکھیاں خاراں کول آندیاں نے۔ نازک پھلاں نوں کیڑا کوئی جین دیندا، جنہاں راکھیاں خاراں کول آندیاں نے۔ اکثر اس طرح ہونا، جیڑی کوئی چیز سوہنی ہوئے، ہر بندہ چاہنا ہے میری ہو جائے۔ نازک پھلاں نوں کیڑا کوئی جین دیندا، جنہاں راکھیاں خاراں کول آندیاں نے۔ آنے شکوہ صحب دا جیڑے تساں کیتے، راجہ صاحب، شکوہ صحب دا، اے کدوں پیار اندر تالے مار کے لباں نوں چپ ہو جا۔ لا کے یاریاں جے کر سکون لونے، میری من جا کسے نوں دل نہ، میری من جا کسے نوں دل نہ دے۔ کیوں؟ عاشق روندیاں، عاشق روندیاں، ہائے رات گزار دیندا، کدوں نندراں بیماراں کول آندیاں نے۔ جس ٹائم رات ہووے نا، عاشق نی تے یار نی، عاشق نی تے بیمار نی کنڈیشن کیا جیسی ہونی ہے۔ لا کے یاریاں جے کر سکون لوڑے، میری من جا کسے نوں دل نہ دے۔ عاشق روندیاں رات گزار دیندا، کدوں نندراں بیماراں کول آندیاں نے۔ تے سرکار آنے بھائی، اگر تو چاہنے کہ تیری تیرے محبوب نال ملاقات ہو جائے، رل مل کے کٹھے بول، کیا کر؟ آنے، مائی آوے، مائی آوے، او مائی آوے نہ آوے بے شک پاویں، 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 او جھاڑو رستے محبوب وچ پھیردا رہے، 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 او جھاڑو رستے محبوب وچ پھیردا رہے۔ انصر صاحب، وہ اچھا یا نہ اچھا ہے؟ کیا گل؟ پختہ ہو جا۔ جھاڑو رستے محبوب وچ پھیردا رہو۔ انتظار کر، ڈیوٹی کر۔ پلکاں نال جھاڑو دے۔ آنے، مائی آوے بٹلے آلیا، میریا سوہنیا، مائی آوے، او مائی آوے نہ آوے بے شک پاویں، او مائی آوے نہ آوے بے شک پاویں، او جھاڑو رستے محبوب وچ پھیردا رہو، او جھاڑو رستے محبوب وچ پھیردا رہو، او جھاڑو رستے محبوب وچ پھیردا رہو، او جھاڑو رستے محبوب وچ پھیردا رہو۔ جھاڑو رستے محبوب وچ پھیردا رہو۔ بڑی مہربانی دوستاں نی۔ آکھیا ہور کیا کر؟ ہتھوں دامن وفا دا چھوڑیا۔ کیوں؟ ہتھوں دامن وفا دا چھوڑیا نا، بھاویں چمڑی پریت وچ لے جاوے۔ ہتھوں دامن وفا دا چھوڑیا نا، بھاویں چمڑی پریت وچ لے جاوے۔ تو آکھدا سرکاراں نے، او بے روئے قدر کی قدر ہوئے تشریف جانا۔ بڑی شکار پیش ہوئی ہے۔ ہتھوں دامن وکھانا چھوڑیا نہ، بھاویں چمڑی بریک وچ لے جایا۔ بے قدر کی قدر تو شر جانن، قدراں یاراں دیاں یاراں کول ہوندیاں نے۔ بڑی پرانی گل ہے۔ نالے وی دسیا نے کہ میں نکا سمجھانے نی کوشش کرساں۔ جس طرح میں کیا دسیا سی، بزم اندر خطہ پٹھوار نارا مٹور سی، میرے پاس راجہ مسعود صاحب تشریف رکھنے ہیں۔ ایک شعر میں پیش کرنا، ساڑے علاقے نے شاعر سلیم گائل نا تعلق نار کوٹلی نال، بڑی پیاری گل سرکار نے آنے کہ او میرے سجنو، آؤ اج پیار نال کراں دلدار گلاں۔ تے تلخ بول دلدار دے چنگے لگدے۔ او بہہ کے روبرو یار پیار آوے۔ تے نفرت بھرے تکرار نے چنگے لگدے۔ تے کتنا اور، او میرے سجنا، کتنا اور تڑپاسیں اڈیک اندر۔ تے ہن اے ہجر دے خار نہیں چنگے لگدے۔ تے لک رسن لوک، رسن لوک، سلیم دی گل کوئی نہیں۔ تے رٹھے یار پیارے نے چنگے لگدے۔ رسن لوک، سلیم دی گل کوئی نہیں، رٹھے یار پیارے نے چنگے لگدے۔ تو اگلا شعر میں پیش کرنا، سلیم بھائی سرکار آن گے۔ او سر بزم اج سینے دلدار لا لے۔ سر بزم اج سینے دلدار لا لے۔ دوروں دوروں نظارے نے چنگے لگدے۔ او جیڑے نظروں کرانے پیاریاں وے۔ او انہاں نال نظارے نے چنگے لگدے۔ او سجنا باجو حیاتی دے مزہ آیو دی، مزہ آیو دی، ظالم ہجر وے انگارے نے چنگے لگدے۔ اور سن لوک سلیم دی گل کوئی نہیں۔ ہائے رٹھے یار پیارے نے چنگے لگدے۔ ہائے، ہائے، ہائے۔ رٹھے یار پیارے نے چنگے لگدے۔ سرکار نے دسیا نے، سجنا، میرے سوہنے جنا نہ رسیا کر۔ ہاں بابو۔ میرے سوہنے جنا نہ رسیا کر، تے پیش کرنے لگا۔ خصوصاً اج نا چیف گیسٹ دولہا میرے بھائی چوہدری امین صاحب، میرے بھائی چوہدری انصر صاحب، چوہدری امجد صاحب، انہاں نی بالخصوص چاہت نال، اور ٹھیکیدار محمد رشید صاحب، چوہدری عبدالمجید صاحب، انہاں نی چاہت نال اور علاقہ سمروٹھ میرے محسن، میرے بھائی چوہدری جاوید صاحب، میرے محسن حافظ شبیر صاحب، چوہدری سلیم، چوہدری سفیر عرف ڈی سی، علاقہ نارا مٹور سوں میرے محسن راجہ مسعود صاحب، انہاں نی چاہت نال ساری بزم موسیقار دا خصوصاً میرے بھائی راجہ شیراز، استاد عدنان، راجہ میران، راجہ کاشف صاحب، انہاں نی چاہت نال سپین اچ مقیم پذیر میرا دوست چوہدری عابد سلطانی، شیخ اسجد المدین سعودیہ، اس میرے دوست نی چاہت۔ تو لکھنے لگے، اس طریقے نال لکھا کہ میرے بھائی سائیں برکات محسن سرکار نے چند بول میں کوشش کرنا اچھے طریقے نال پیش کرنا۔ تو لکھنے لگے، اس طریقے نال لکھا کہ او مایا کشمیر دیا، کشمیر دیا، پھل نظر توڑ دتا ہے۔ تاں میریاں سراں بدلے، او سراں بدلے، تساں بولنا چھوڑ دتا ہے۔ او مایا کشمیر دیا، تساں بولنا چھوڑ دتا ہے۔ جڑا بول لگا، چوہدری نوید صاحب، یو اے ای، چوہدری رضوان، انہاں نی فرمائش ہے۔ او مایا کشمیر دیا، کشمیر دیا، چٹا سوٹ سوائی رکھیا۔ او مایا کشمیر دیا، کشمیر دیا، چٹا سوٹ سوائی رکھیا۔ تاں غیراں دا بنی ہو گیا، او بنی ہو گیا، جنوں اپنا بنائی رکھیا۔ او مایا کشمیر دیا، جنوں اپنا بنائی رکھیا۔ میرے بھائی چوہدری تجمل صاحب، فخر بریدہ سیوچ، انہاں نے بالخصوص اپنا ایک بول پیش کرنا۔ او مایا کشمیر دیا، کشمیر دیا، پھل رنجلی نہ توڑ دتا ہے۔ او مایا کشمیر دیا، پھل رنجلی نہ توڑ دتا ہے۔ تاں زندگی تباہ کر کے، او تباہ کر کے، ناتا غیراں نال جوڑ دتا ہے۔ او مایا کشمیر دیا، ناتا غیراں نال جوڑ دتا ہے۔ او مایا کشمیر دیا، کشمیر دیا، لسی چھنے وچوں ڈل گئی۔ او مایا کشمیر دیا، کشمیر دیا، لسی چھنے وچوں ڈل گئی ہے۔ تاں توڑ نبھاون دی، ہے نبھاون دی، گل سجناں نوں بھل گئی ہے۔ او مایا کشمیر دیا، گل سجناں نوں بھل گئی ہے۔ بڑی اچھی گل پیش ہوئی ہے کہ توڑ نبھاون دی گل سجناں نوں بھل گئی۔ انہاں نے گلاں نال گل ملانے ہاں، خصوصاً میرے محسن ٹھیکیدار محمد رشید صاحب نے 121 انہاں نے نظر بول پیش کرنا۔ او مایا کشمیر دیا، کشمیر دیا، کوئی منگنی نہ انگ مایا۔ او مایا کشمیر دیا، کوئی منگنی نہ انگ پیر دیا، جنوں سینے نال لائی رکھیا۔ میرے بھائی چوہدری تجمل صاحب، خصوصاً انہاں نی نظر بول پیش کرنا، میرے بھائی راجہ عاطف صاحب، فخر بہار، اس میرے دوست نے چاہنے والے آخری بول پیش کرنا۔ او سوہنا ماڑا چن چودھری، اے چن چودھری، کوئی تے لاوے سی ہور مایا۔ او سوہنا ماڑا چن چودھری، اے چن چودھری، کوئی تے لاوے سی ہور مایا۔ تے دنیا بہوں سوہنی، اے بہوں سوہنی، نینا تیرے دیا ہور مایا۔ او سوہنا ماڑا چن چودھری، نینا تیرے دیا ہور مایا۔ او مایا کشمیر دیا، کشمیر دیا، کوئی پھل سمرولا دے۔ او مایا کشمیر دیا، کشمیر دیا، کوئی پھل سمرولا دے۔ تے اکیلا چھڈ گیا اے، ہائے چھڈ گیا اے، وعدے کرنا سی توڑا دے۔ او مایا کشمیر دیا، وعدے کرنا سی توڑا دے۔ او مایا کشمیر دیا، کشمیر دیا، سمرولا پھل مایا۔ او مایا کشمیر دیا، سمرولا پھل مایا۔ تائی میں واری تکنے نا، آیا تکنے نا، گلے او مل مایا۔ او مایا کشمیر دیا، گلے او مل مایا۔ او مایا کشمیر دیا، کشمیر دیا، کوئی رستہ وے روس گیا۔ او مایا کشمیر دیا، کشمیر دیا، کوئی رستہ وے روس گیا۔ وچھوڑا سجنا دا، ہائے سجنا دا، رب جگر دی چوس گیا۔ او مایا کشمیر دیا، رب جسم دی چوس گیا۔ ماسٹر محمد طارق سلطانی، چوہدری خوشحال خان صاحب، چوہدری ساجد صاحب، مال سنگم، انہاں نی چاہت نال اک دو بول اور بالخصوص میرے موسیٰ ٹھیکیدار محمد رشید صاحب، میرے بھائی چوہدری انصر صاحب، چوہدری امین آج نا چیف گیسٹ دورا، سارے نے متفقہ چاہت نال اک دو بول، جس نے دوستاں نی چاہت نال کوشش کرنا۔ تو لکھنے لگے کسی نے لکھا کہ آواز اے آ کے، او میں